ها لال بهار جون مهربانيون لال بهار سنم جاو دوست آهي دلبر فقير جون مهربانيون وڏي زوريا بهار جي حسن ملاح جون مهربانيون پنهنجي طرفان انعام لکين سال حسن ملاح جا هي هي ابا هاڻي تان ٿوري سيٽ ڏيو مان بند ته ڪرايان تان جو بيٺو مان ڪاڏي وڃان. تاڙي اچي ٻاهر جي. دوستو مل ڀلي ماري آ ٻاهر تان کي لال شاھ جو قسم. پهلوان محمد خان ڦل مرتضيٰ مهر دوستو ڀلي جوڙي آهي ڀلو مقابلو. کن ڦل مرتضيٰ مهر تاڙي اچي محمد خان جي. اهڙي هي محمد خان هٿ مٿي ڪري تاڙي وڄايو محمد خان جي لاء. محمد خان جي هتي جيڪي به قوم آ سڀن سان دوستي آ سڀ قدر ڪيو محمد خان جو. وڏي. امان امان آ ڪاڪرو ڪاڪرو دوستو ٻئي ڌماڪي وارا پلوان مزو باقي ايندو ڪاڪرو ۽ امان اويس ڪاڪرو پلوان شريف امان اڄ پلوان بابر جمالي فضل چاچڙ وڏو مقابلو زوري امان جي گهمائي امان ٿو بچي ڪاڪرو به دوستو بابا بهترين مقابلو واري جي ڪوشش ۾ ڪاڪرو آ بابا وري جاٺو ڪاڪري جو مقابلو سخت آهي بابر گھم بابر وي لاٽ بابا وڏو مقابلو وڏا پلوان ايوارڊ جوڙي لالا وڏي زوري امان جي آ واھ واھ بهترين مقابلو ٽاڪرو بچي ٿو وڏي زوري امان جي جاٺا امان جا مقابلو سخت آهي دوستو واھ واھ تاڙي اچي اڙي گانگرا واھ واھ واڻ واھ ٽڪرو شريف امان دوستو مل پهرين جوڙ پهريون مقابلو سخت آهي وڏا پلوان وڏي زوري امان جي آ همايون امان تو جاٺا امان جا مقابلو سخت آهي واھ واھ واڙي ڪاڪرا واھ واھ امان واھ وڏو مقابلو واھ واھ ها ميربل جون مهربانيون مار صاحب پهتو آ تاڙي اچي هاي هاي قسم تو مولا مشڪل ڪشا جو هٿ مٿي ڪري نعرو اچي نعره حيدري امانن سان وڙهڻ مذاق ناهي ڪانگري جو به سلام آ هٿ مٿي ڪري تاڙي وڄايو امان جي لاء هاڻي جيڪو هوندي سوندي انعام نه ڏيندو امان کي اهو جوان ناهي. ملن کي باقاعده قدر ڪيو. هي جوڙي تمام وڏي جوڙي آ. ٻئي ڀلا پلوان آهن جنهن دوست کي بل رکڻو آ ته ڀلي رکو اچي اعلان ڪرايو. ڪلري جو قدر ڪيو ڪلري تان جي علائقي جو پلوان آ. ادا کيسن جو خاص خيال پنهنجي کيسن جو خيال ڪيو. موبائلن جو خيال دوستو. هڪڙو منٽ. وڏي جوڙي آ وڏا پلوان آهن. وڏو مقابلو دوستو. ڀلا پلوان ڀلي جوڙي زوري ڪانگري جي وڏي ڪاريگري ڪانگري جي. وڏو مقابلو دوستو. چئلينج وارا مقابلا آهن. اواڻ اواڻ آ گانگرو گانگرو آ. وڏو مقابلو هاء هاء بس. بس ٺيڪ آ مهرباني تنهنجي. جيڪي پلوانن جا شوقين آهيو مل جا شوقين آهيو ته هٿ مٿي ڪري تاڙي وڄايو. خدا جي قسم اواڻ اواڻ آ. مل به اواڻ کڻي ويو آ. جيڪي انور شاهه کي مڃيندا آهيو ته هٿ مٿي ڪري تاڙي وڄايو. هي انور سائين جو پلوان آ. ٻئي بنيادي ٻچا چاچڙ چاچڙ آ جمالي جمالي آ. مقابلو سخت آهي. دوستو! جوان جوان جي مٽ هوندو آ، جيڪو جوان کي نه مڃي نه ته اهو به جوان ڪونه هوندو آ. اواڻ مون سان وڙهي ڪري مون کي ملهه ماري ويو آ، اهڙو ئي اواڻ اهو قدر ڪيو، باقي تون خوش نه ٿي پوئين مهل رهيل آ. قدر ڪيو امان جو دوستو سڀ انعام ڏيو. علي دوستو ۽ فضل چاچڙ ٻئي سهڻا نوجوان بهترين پهلوان. مقابلو سخت آهي وڏي زوري جمالي جي وڏي وارا جمالي جا چاچڙ بچي ٿو. ٻئي بنيادي بچا چاچڙ غلام شبير جو پٽ آ جمالي ديدار جو پٽ آ. بابا واجو مزو علي جوڙي دوستو ڪبوتر جوڙي بابا واه چاچڙ واه واه جمالي واه تاڙي اچي مقابلي جي واڙي واه سائين جي دوستو 4000 بل ٿي ويو آ 700 روپيا اني خوشي ۾ تاڙي وڄايو. جنهن دوست ڏنو آ تنهن کي مولا گنج ڏيندو، جنهن نه ڏنو آ ان جي به مهرباني. وري وار زوري چاچڙ جي وارا چاچڙ جي دوستو مقابلو سخت آهي. واه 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 وري وارا جمالي جا واه جو مقابلو. سهڻي جوڙي نوجوان پهلوان تاڙي اچي. هٿ مٿي ڪري تاڙي وڄايو. هي ٻئي ايواني هن سهڻا پهلوان هن جمالي واه جو مل ڪئي آ سڀ ڪو درگو جمالي جو واڙي بابر واه ها ڏسو سي به ڪونهي ايڏي تاڙي به نٿا وڄايو يار هٿ مٿي ڪري تاڙي. بابر ابا وو پهلوان مانجي ڳالهه ٻڌو سج ڪونهي لهندو پيو اڃا وڏو ٽائيم پيو آ. چار چار جوڙيون ميدان ۾ ڪهڙي هڪ پاسي خيال ڪري عوام صحيح آ سڀ اهڙو اسان جا لائوڊ بند ڪندا بس. بابا پهريون هڪڙو منٽ ادا تون ويهه بابر مل ڪر بابر مل ڪر ادا خدا کي مڃو ميلو نه ڀڃو اڃا بيهو اڃا ملاکڙو اڳتي هلندو ۽ اويس گاگري لاء تاڙي ته وڄايو سڀ تاڙي وڄايو. خدا جو قسم آ هي جينين پهلوانن ببر شير پهلوانن شريف اعواڻ ڪنڌار پهلوان آ جنهن قربان هوتي پوٽ کي به ڀٽائي جي ميدان ۾ ماري ويو هي مل تي اويس گانگري کي دوست سڀ آئي ۾ سجدا ڪرن ته انعام وٺي جي سان. واه واه بابر ۽ فضل چاچڙ ۽ جمالي بس بس تاڙي وڄايو دوستو. جمالي خدا جي قسم ڀلو پهلوان آ چاچڙ به چاچڙ آ ٻئي ملان جمالي ماريو هٿ مٿي ڪري تاڙي وڄايو ۽ مهرباني ڪري سڀ قدر ڪيو جمالي جو ننڍڙو پهلوان آ نوجوان پهلوان آ ڀلو پهلوان آ هڪڙو منٽ. ڀڳ دل هٿ وجھ بل ٿي ويندو مون سان مل ڪر پوء پناهه ڏي باقي تون هر گهڙي چوندو وڙهي نٿو سگهي وڙهي نٿو سگهي اسان سيد شهيد ٿيڻ سکيا آهيون پوء هتي هٽڻ نه ڪلهه به هڪڙي مل ٿي آ ڀلي. اسان به گوراڙا ٿي ويا آهيون اڃا طبيعت صحيح ڪونه ٿي. تاڙي وڄايو هي فقير سائين پير ڳوٺ کان آيو آهي جي مدد ڪيو. هر روز ڇو ٿو تنگ ڪرين چاچا. مسڪين آ ۽ فقير منهنجي ڳوٺ جو آ علائقي جو آ غريب جي جيڪو مدد ڪندو الله ان کي به ڪونه ڇڏيندو باقي ثنا لاء پل ۽ ٽيڪٽر کي مان ايترو چوندم توهان مل ڇڏيو ڪو روڊ بوڊ ڦرڻ شروع ڪيو توهان کان مل ڏکي آ. پهلوان شيدي مڱڻهار، پهلوان شريف اواڻ ويس گانگرو. واه شيدي واه. مار مرتضيٰ کي انعام ڏيو. واه واه. واه شيدي واه. واه مڱڻهار واه. مقابلو سخت آهي دوستو کيسن جو خيال ڪجو. کيسن جو خاص خيال هجي. واه واه. واه واه. واڙي شيدي واه. واه مڱڻهار واه. بجلي شيدي مقابلو سخت. هي هي ملڪ ڏاڏا تڪڙ ڪوئي به نه ڪري ملڪ ڏاڏا هو ڏسو ادا مهربانو ڀاء عطاء الله مار صاحب جون رکيسان ڀاء جبار منگي جا لال فقير مار جون مهربانيون سڀ دوست اسان جا تمام ڀلي ۾ ڀلا نثار احمد مار عبدالحليم مار جون مهربانيون واه واه تاڙي اچي واڙي شيدي واه. خدا جي قسم ڏاڍي ناجائزي ٿي آ شيدي کي سلام آ سڀ تاڙي ڏيو ڏسو واه سي واه شيدي جي مل بڻي آ هٿ مٿي ڪري تاڙي وڄايو شيدي مسڪين آ غريب آ پرديسي آ سڀ ڪو رکيو هڪ منٽ هاڻي خاموش ٿيو لال شاهه جا صدقي جيڪي لال شاهه کي مڃيندا آهيو هٿ مٿي ڪري تاڙي وڄايو. هاڻي لال شاهه جي جهولي تان نه ايندي جيڪو ٿي چاچڙ ديدار جمالي شيدي ۽ مڱڻهار ڀلي جوڙي آ ڀلو مقابلو ابا ڇڏ غريب آ ها تاڙي اچي واڙي مڱڻهار وا مڙس ماري وڌي وا هن کي کڻو او ٽيڪٽر کڻ شيدي کي ادا تاڙي وڄايو مڱڻهار جي لاء هتي مڱڻهار جام آيو هي ڀلو پهلوان آ مهرباني توهان جي سڀ انعام ڏيو هي اويس جي لاء انعام ڀاء نثار ڏنو آ هڪڙي ٻئي دوست ڏنو آ ان جون مهربانيون قدر ڪيو سڀ اويس جو. جمالي جو باقاعده قدر ڪيو هلي هلي هن ور هيڏي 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 آ هيڏي آ بابر خير ڇو ادا تاڙي وڄايو بابر جي لاء بابر کي انعام سڀ ڏيو ڏسو. ڇو ته هڪ ڇا پٽيو. ادا ڳالهه ٻڌو بابر لاء تاڙي. جمالي جو قدر ڪيو اچي پهلوان ديدار جمالي. شير چاچڙ وڏي زوري وڏي زوري آ بگٽي جي وڏي زوري بگٽي جي ڪلري بچي ٿو مقابلو سخت آهي واڙي ڪلري وا اي الله خدا بچايو لال شاهه تاڙي اچو واڙي ڪلري وا واه مولا بخش واه هٿ مٿي ڪري تاڙي وڄايو تان جي علائقي جو پهلوان آ سڀ انعام پهتو آ ٻي جوڙ جو ڀلو پهلوان آ ان جو چوڻ آ جيڪو پهلوان واندو آ ته ڀلي وڙهي ببلا يا تاڙي اچي شيخ جي ڪليري ۽ بگٽي قدر ڪيو پهلوان مزمل مغيري کي انعام ڏيو سهڻي سيد کي انعام ڏيو دوستو واه واه مولا بچا ٻلي ڪليري کي آ لال شاهه واڙي ڪليري واه دوستو لال شاهه ٻڌي آ هٿ مٿي ڪري تاڙي وڄايو. دوستو باقاعده انعام ڏيو ڪليري علائقي جو پهلوان آ سڀ تاڙي وڄائي ڇڏو هٿ مٿي ڪري تاڙي وڄايو. انعام ڏيو واڙي مولا بخش واه. پهلوان شير چاچڙ ديدار جمالي هوڏو بمرو ۽ مهر. واڙي واه شير جو چوڻ آ بابر جمالي منهنجو شاگرد به آهي فضل چاچڙ منهنجو سئوٽ به آهي ان کي ڌڪ ڏئي ويو آ هاڻي ان جي پيء کي ناهي ڇڏڻو. واڙي مهر واه تاڙي وڄايو واه راشد مهر واه. ڀاء نثار احمد ماهر جو چوڻ آ ته گانگري جو سڀ قدر ڪيو يا تاڙي وڄايو. گانگرو واقعي پهلوان آ. اسان ڀٽائي قلندر تي ويندا آهيون. گانگرو ڀلو پهلوان آ سڀ قدر ڪيو. هن انعام ڏنو آ گانگري جي لاء. مهربانيون ڀاء نثار جون. افضل صاحب ميلا انچارج شاهپور انچارج اسان جو تمام ببر شير دوست آ مهربانيون افضل صاحب جون. ڏاڍي جوڙي آ وڏا پهلوان. مهربانيون پوليس آفيسرن جو کيسن جو خاص خيال دوستو. واڙي واه حاجي صاحب جو چوڻ آ ابا هي سڄي جڙ ديدار جمالي the هوشياري ڪري وڙ چاچڙ. مقابلو سخت آهي انعام ڏيو ملن کي دوستن جون مهربانيون ڪليري کي انعام ڏيو پهلوان جمالي کي انعام ڏيو مقابلو سخت آهي دوستو. علائقي وارا نئين خوشخبري توهان کي ٻڌايان سڀاڻي لالا غلام حسين اچي ٿو هٿ مٿي ڪري تاڙي وڄايو مڪمل ٽيم سان گڏ لالا غلام حسين پٺاڻ فدا حسين پٺاڻ واھ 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 جمالي واھ واھ چاچڙ واھ مقابلو سخت آهي. واھ جمالي واھ واھ چاچڙ واھ اچي معشوق ۽ سيد سجاد شاھ واھ واھ ڀلي جوڙي ڏاڍي جوڙي دوستو مقابلو سخت واھ واھ تاڙي اچي باقاعده ڀاء غلام محمد سومرو عالم ايمان جانپور شريف کان جيڪو انور شاھ جي ميلي ۾ هر دوست جي خدمت ڪندو آ هر پهلوان جي. وڏو اوطاقي يار ويس آهي 500 روپيا انعام منهنجو پيارو دوست آ ڀائرن جوڙو ڀاء جو شڪر گذار آهيان غلام محمد سومري صاحب جون مهربانيون 200. چاچو پيارو ڀيو صاحب ان جون مهربانيون لکين سان ۽ 200 ڀاء غلام محمد سومري جا 900 ٿي ويا ٻيا دوست به رکو بل ڀلي جوڙي آ شريف اعواڻ پهلوان اويس گانگرو. واه واه مقابلو سخت آهي زوري چاچڙ جي آ ڀلي جوڙي آ دوستو جمالي جمالي چاچڙ چاچڙ آ تاڙي اچي اڙي چاچڙ واه علائقي وارا هڪڙو منٽ خدا جي قسم. مهربانو گل حسن مار صاحب جون نبي بخش مار صاحب لکين سان دوستن جا ڀاء غلام محمد سومري جون مهربانيون اهل مهمان جانپور شريف کان چاچي فتح محمد مار جون مهربانيون. واڙي واه جمالي جو چوڻ آ انعام اهو به ڪون ٿو ملي جيڪو ڏاڍو جوان هجي مملا ڪري يا تاڙي وڄايو جمالي جي واڙي جمالي واه. واه خادم ملا واه. سيد کي انعام سڀ ڏيو اويس کي انعام ڏيو دوستو قدر ڪيو مهربانيون خادم حسين ملاح جو سڄو ڀلو پهلوان سهڻو پهلوان نوجوان پهلوان منهنجو پيارو دوست آ مهربانيون ڀاء خادم حسين جو سڀن دوستن جو مهربانيون ملاکڙو آل پاڪستان پهلوان شير چاچڙ ديدار جمالي مقابلو سخت آهي مهربانيون دوستن جو. بهترين ملاکڙو سڀاڻي اچي پيو لالا غلام حسين پٺاڻ تمام سهڻو پهلوان هيرو پهلوان سنڌ جو لالا غلام حسين پٺاڻ تاڙي اچي چاچڙ جي ٻئي ٻلا چاچڙ ماريو آ خدا جي قسم توهان کي پل جي خبر ڪونهي هٿ مٿي ڪري تاڙي وڄايو چاچڙ جي چاچڙ سينيئر پهلوان آ ڀلو پهلوان آ نوجوان پهلوان آ قدر ڪيو چاچڙ جو. اهڙي هاء. خدا پاڪ جو قسم آ وڏو هي ببر شير پهلوان آ ڌڪ کائون مونکي ڇڏي اڄ نه تاڙي وڄايو. ٻيو ڪو مل رهي ٿو پهرين رائونڊ ۾ ته اٿي اچي ٻيو ڪو پهلوان رهي ٿو پهرين رائونڊ ۾ تون آهين ها نه اٿي آ ٻيو چاچڙ کي چاچڙ مهمان آ پري کان آيو آ خيرپور ناٿن شاهه جي ميلي مان اسان چاچڙ گهرايو آ. مل نٿا اچن به تان ڪاوڙيا ويٺا آهو، اچن ٿا به تان ڪاوڙيا ويٺا آهو، ائين نه ڪيو يار. لالا سامهون سڏن پيا چاچڙ کي، مهربانيون لالن جون ۽ سڀ قدر ڪيو چاچڙ جو. سيد جون پاڳ. مقابلو سخت آهي، سيد جون پاڳ. ڀلي جوڙي آ دوستو. ڀلا پهلوان آهن ٻئي. هوشياري ڪر سيد. واه گوپانگ واه. وڏي زوري آ گوپانگ جي. سيد بچي ٿو مقابلو سخت آهي. واه واه. واه واه. واه واه. ادا مل گڏ. تاڙي وڄايو ملڪ جا تاجا جي گپانگ جي يا ٽيڪٽر جي هاي هاي. هٿڙا ڏيو او گپانگ واڙي وا واڙي وا واڙي وا او ڏسو اهي ڪارڻ آهي سيد اٿي ويندو اهي ڪارڻ آهي ها سيد. هاڻي جيڪي سيدن کي مڃيندا آهيو. آهي اسان جو پهلوان به آهي پنهنجي طرفان انعام مهربانيو پهلوان سيد ۽ گوپانگ ملا ۽ بغيري مڱڻهار ملا ائين آهي بچت واهه واهه زوري گوپانگ جي دوستو زوري گوپانگ جي آ سيد بچي ٿو واهه واهه مهربانو ڊرائيور جان محمد ڪليري صاحب پنهنجي طرفان انعام لک احسان ڊرائيور صاحب جا جان محمد ڪليري واهه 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 مقابلو سخت آهي ڀلي جوڙي ڀلا مقابلو دوستو واهه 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 پهلوان واهه واهه پهلوان واهه واهه سيد واهه واهه گوپانگ واهه واهه سيد واهه واهه گوپانگ واهه هاڻي اچو هاڻي سيد واهه. هي مشڪل ڪشا جو ميدان آ هٿ مٿي ڪري تاڙي وڄايو سيد ٻئي. اندر نه اچو سيد پاڻي دو ڀلي انعام ڏيو اندر ڪوئي نه اچي مهرباني. صاحب جو حال طبيعت جو پهلوان مهار ۽ امان واهه واهه مقابلو سخت آهي بابي پراڻا واهه واهه علي جوڙي ڀلو مقابلو دوستو مهار ۽ امان واهه واهه حسنين مهار پهلوان سلطان امان. ڏاڙهيء تي واري امان مان. هي به لڙتي جو ڀائٽيو آ، شريف جو سئوٽ آ ۽ خان جو ڀاء آهي. هٿ مٿي ڪري تاڙي وڄايو. ڀلو پهلوان آ، سڀ انعام ڏيو. هاڻي شريف. پهلوان طالب شيخ جو چوڻ آ ته محمد خان صاحب ڀلا ڪرائي آ، تاڙي وڄايو. واڙي شيخ وا. بجلي شيدي پهلوان مڱڻهار، سلطان اعواڻ ۽ مهر. ڀلي جوڙي، ڀلو مقابلو، سيد کي انعام ڏيو، بابر جمالي کي انعام ڏيو، قدر ڪيو مزمل مغيري جو. تاڙي اچي واري مهر وا. دوستو مهر جي لاء هٿ مٿي ڪري تاڙي وڄايو، مرتضيٰ جو پٽ آ مهر آ. مهرباني ڪري سڀ قدر ڪيو مهر جو. ڪئي آ مرتضيٰ جا پيارا دوست آهن مهربانيون. مقابلو سخت آهي دوستو مغيري ۽ ملا شير محمد فقير جون مهربانيون دودي فقير جون مهربانيون درگاهه جا خدمتگار ميلي جا اڳواڻ لک احسان فقيرن جا ڀاء شير محمد مار صاحب دودي فقير جون مهربانيون حر برڪت فقير جون مهربانيون 100 روپيا انعام برڪت فقير جا شڪر گذار آهيون واه ادا واه ادا مل ڪڏا هو ملا هن ڪاڏي کنيو ٿو وڃيس واه سائين واه واه سائين واه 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 مهربانيون پهلوان طالب حسين شيخ پهتو آهي ٻئي جوڙ جو پهلوان مزمل مغيري خادم ملاح ڀلي جوڙي ڀلو مقابلو پهرين مل ملاح ماريو آهي پوئين مل جو مقابلو هلي پيو ڀلا پهلوان آهن ٻئي سيد کي نه وسارجو سيد کي سڀ انعام ڏيو مهرباني توهان جي. پهلوان اويس گانگرو شريف امان مهربانو شير چادر جو پنهنجي طرفان انعام ها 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 ڪال ڪر ڪال ڪر سائين ٿو چوي ڪال ڪر بس بس. بابا ڇڏيو قسم دا پنهنجي پيء ماء جو. واڙي واش طالب شيخ جو چوڻ آ ته سيد فخر ڪري ٿو هاڻي مقابلو سيد سان منهنجو ٿيندو. مغيري ۽ مڱڻهار. واڙي وا گانگرا، گانگري جو چوڻ آ. ادي ٻي به 500 روپيا بل رکيو آ، 3500 ٿي ويا، انهي خوشي ۾ تاڙي وڄايو، وڏي تاڙي اچي. گانگري جا لفظ مون کي وڻيا. جواب. گانگرو ايواڻ. فاروق احمد کوکر 100 بل ۾ رکيو آ، 3600 ٿي ويا، مهرباني دوستن جون، وڏي زوري مڱڻهار جي. مغيري بچي ٿو، مقابلو سخت آهي. مقابلو سخت آهي دوستو. واه واه. تاڙي اچي. واڙي مغيري واه. هٿ مٿي ڪري تاڙي وڄايو مغيري جي لاء. تان انهن ملن جون ملان تان ڀٽائي قلندر تي ڏسڻ ويندا هو. اهي پهلوان ٻئي آهن. ٻئي ڏاڍا پهلوان. چاچڙ چاچڙ آ اواڻ اواڻ آ. جوڙ پهريون مل پهرين مقابلو سخت آهي. حشري وارا مل سڀ ڪري ويا انهن جو ڪم ٿي ويو. اڃا آهي ڇا بچت آهي آهي آهي. تان ڀٽائي قلندر تي ويندا هوندؤ اها جوڙي تان کي نظر ٿي هوندي اها جوڙي تان جي سامهون آ. پهلوان شريف اواڻ شير چاچڙ مقابلو زبردست آهي. بابا وڏا وارا اواڻ جا. وري چاچا چاچڙ جا مقابلو سخت. واه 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 مهربانيون سيٺ صاحب جون ايم بي سولنگي صاحب هتون جي نڪرو باقاعده مٺائي کايو سيٺ صاحب جي واه واه تاڙي اچي واري اواڻ واه هٿ مٿي ڪري تاڙي وڄايو جهڙي مل ٿي آ تان کي قسم آ قلندر جو هٿ مٿي ڪري تاڙي وڄايو ۽ باقاعده انعام ڏيو اواڻ کي اواڻ اواڻ آ.